مورو، خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق S S P Naushahro Feroze captain R Saddam Hussain Khaskheli جي نگراني ۾ ضلعي پوليس نوشهروفيروز ڪارروائي ڪري منشيات فروش جوا باز ۽ ٻين ڏوهارين کي گرفتار ڪري ورتو آهي خلاف اثراتي ڪارروائي وڌيڪ نو جوابدار گرفتار ڪيس داخل مورو پوليس ڪارروائي ڪري جوابدار کي چرس سميت گرفتار ڪري ورتو گرفتار جوابدار دودو ڌونگا جي قبضي مان 1100 گرام چرس هٿ ڪري نارڪو ٽيڪس ايڪٽ تحت ڪيس داخل ڪيو ويو نياز علي چانڊيو عبدالمالڪ سولنگي سجاد مري مهر چانڊيو ۽ سيفل ملڪاڻي کي نيو جتوئي پوليس جوا جي اڏي تي ڇاپو هڻي گرفتار ڪري ورتو. تاس ڪارڊ، پلي ڪارڊ، موبائل فون ۽ جوا ۾ استعمال ٿيندڙ نقد رقم هٿ ڪري ڪيس داخل ڪيو ويو. ميراپور پوليس جوا جي دڪان تي ڇاپو ٽي جوارين محمد ثاقب مغل، احسان رضا ڪنبو ۽ عرفان علي جٽ کي گرفتار ڪري ورتو. جوابدارن جي قبضي مان تاس رڪارڊ، پلي ڪارڊ، موبائل فون ۽ جوا ۾ استعمال ٿيندڙ نقد رقم هٿ ڪري ڪيس داخل ڪيو ويو.